ہݨ خدا دا واسطہ ای۔ عامر عباس، اڄ میں ہک ڳالھ اللہ واسطے پہلے سݨ۔ توں اطلاع نہیں آنا، ٹائم نہیں آ گئے۔ نہ، نہ۔ اے جلالی والے ہن۔ تے میں وی جلالی والا ہاں۔ تے اڄ جلال ݙوہیں اوکوں ݙکھینے ہیں، جیڑھا آہدے ایں در توں بدعت ہے، شرک ہے۔ اوئے خدا برباد کری، اللہ دا ملک پنڈا کھڑے، ساکوں رکیندے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ۔ توجہ ہے؟ بھئی در توں کچھ نہ منگو۔ اوئے بدعت۔ فاطمہ الزہرا، بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ توجہ ہے بھائی؟ بے شمار۔ اب ہمارے پاس ہے۔ توجہ چاہنا، قصیدے دے نیڑے لڳا۔ رلی مخلوق ہیں، فقیر لوگ ہیں، پنݨ منگݨ والے۔ میرے بزرگ عزیز، عامر عباس، سخاوت بھائی اللہ، اے ہݨ جیڑھا در تے آیا کھڑے، کیا بندہ اندھا تھی ڳئے؟ پڑھدا قرآن ہے، آہدے اہل علم ہاں، ساکوں رکیندے، بدعتی وے، شرکی وے۔ اے سورۃ دہر جو اتری ہے، توں اندھا تھی ڳئیں؟ اے پاڑا جیڑھا اے در تے آیا کھڑے، اے میانوالی وچوں آئے، چکوال وچوں آئے، ملک اے، چودھری اے۔ جی، اوئے قرآن پڑھݨ والا، ایندا پتہ کر ہا۔ ایندا پتہ کر ݙے بھائی ساکوں۔ ساکوں ایندا پیرا چا۔ پیرا چا۔ اگر تہاݙے پیریں توں زمین نہ نکلے تے ہک لفظ آکھاں، شمیم شاہ جی، ابا سائیں، لفظ آکھاں، ہݨ خدا دے واسطے ای عامر عباس جو میکوں بھیجے جی، جو علی رضا شاہ دے در تے لڳا ونڄ۔ میݙی صرف ڈیوٹی ہے ایندا پیغام پہنچاوݨا۔ ایندا پیغام، میݙی ٻی کوئی ہور ڈیوٹی کائنی، صرف میں ایندا کم کرݨا، میݙا اپݨا کوئی کم ہی کائنی۔ تے اے میکوں بھیجیندے، میں جو ایندے کولوں پچھاں ہے سئیں، میݙا تے کوئی کم نہیں، میں اپݨا کم تے کݙاہیں نہیں کیتا، تیݙا ہی کم کرݨا، میکوں اے ݙسا، میں جو علی رضا شاہ دے در تے ونڄاں، میں آکھݨا کیا ہے؟ میں تھوڑے تھوڑے چکر اچ آ ڳئے۔ اچھا، آؤ، تساں میݙے کیا کریسو؟ حیدری۔ آپ کوں گھاٹا ہی وے نا۔ آپ کوں گھاٹا ہی وے۔ ہݨ میݙے کولوں پچھ۔ میݙے کولوں کیوں پچھدے؟ قرآن کولوں پچھ۔ اہل علم کولوں پچھ۔ جی، اے جیڑھا آیا کھڑے، ایکوں کئیں بھیجے؟ تے کئیں بھیجے؟ تے جئیں بھیجے، اوں آکھے، ونڄ آکھ، مسکین آں، یتیم آں، اسیر آں۔ جیو، جیو۔ واہ، واہ۔ نعرہ حیدری۔ حیدری۔ یا علی۔ حیدری۔ یا علی۔ حیدری۔ یا علی۔ حیدری۔ ہو ہو۔ اچھا، خدا دا واسطہ ہی وے، میکوں ݙسو، میں غلط تاں نہیں آہدا کھڑا؟ میں تاں قرآن کھڑا پڑھدا۔ قرآن۔ ایں اہل علم کولوں پچھ، ساکوں جو روکے نہیں، نہ منگو۔ جی، رزق نہ منگو، ٻچڑے نہ منگو۔ اوئے پنݨا، اوئے پنݨا۔ لوکیں دے پتریں کوں پنوا، پنوا۔ اوئے ملاں، اندھا تھی ڳئیں؟ ساکوں رکیں نہیں، رکیں نہیں۔ جیندی مخلوق ہیں، او خالق کولوں پچھ، مالک، اے کئیں کوں بھیجی؟ تے کئیں دے در تے بھیجی؟ تے اے منگدا کیا کھڑے، منگدا؟ کیا منگدا کھڑے؟ ٻولو۔ کیا منگیس؟ روٹی۔ روٹی منگیس نا؟ ہیں؟ بکھا، روٹی ݙیو، مسکین ہاں، یتیم ہاں، اسیر ہاں، میکوں روٹی ݙیو، روٹی ݙیو۔ ہݨ میں ہک فقیر دا سوال ہے، روٹیاں جو منگیاں نے جی، میݙا ہک سوال ہے جی، روٹیاں منگ کے، گھن کے، جی، تے ٹر پئے۔ میکوں ڳول ݙکھاوے، اے روٹیاں کیکوں ݙتے نس؟ اے روٹیاں کیݙے ڳئن؟ اوہ گھن جو ڳئے ابا سئیں۔ اے روٹیاں کیکوں ݙتے نس؟ روٹیاں۔ ملاں کھس گھدیاں۔ میݙے پاسے ݙیکھی، روٹیاں کیݙے ڳئن؟ سخاوت شاہ جی، ابا سئیں، روٹیاں کیݙے ڳئن؟ کئیں کھادن؟ ان روٹے کوں ڳول ݙکھا۔ ان روٹے کوں ڳول ݙکھا۔ ڳول ݙکھا، میں تیݙا منہ ݙیکھساں۔ ورنہ تیݙے پیو کوں منݨا پوسی جو عرش والے پنڈن، فرش والے پنڈن۔ حیدر۔ اٹھو بھائی۔ توجہ ہے۔